اسلام گڑھ سائیڈ پر پلی نمبر 1 نی بیس، اور جی اجے ادھر سٹرکچر بنی رہیا نا، جس طرح اس جگہ کی ساری کی فل کیتا نے، اسے طرح پارلی جیڑی جگہ ہے اس کی بھی ہن فل کرنا شروع کر چھوڑیا ہوا ہے۔ سامنے ہائٹ اپروں جیڑا نا مٹی نظر اچھنی ہوسی تساں کی بالکل واضح، اور اس جگہ پر، اور اسے طرح ہن دوسری سائیڈ پر، اور پھر مڈل جیڑا نا او بھرن ہوسی، پھر اس سائیڈ پر پتھر لگسن۔ سب تو پہلے اتھا دیواراں بنائیاں سن، دوئے دیواراں جیڑیاں بیس وچ پہلے کون سن بنتیاں، اس نی وجہ تو یہ سارا اٹ جیڑا نا اے سرکیا سی۔ اور ہن دیواراں بنائی کے اس نی رکاوٹ بنائی گئے نے، اور ہن جناب سودا لگے ہو کہ سائیڈاں پر پتھر بھی لائی چھوڑسن اور پھر اس نے اپر کنکریٹ بھی مارسن۔ اج بیرنگ پیڈ چینج کرنے آلا کم ہے نا، او وی کنٹینیو ہوئی رہیا ہے۔ اے جیڑی فولڈنگ لگی ہے نا، اس فولڈنگ جو بندے تھلے جاسن، اس سائیڈ اپروں وی اور اس سائیڈ اپروں وی، اور بیس چوں جائی کے نا، تے لاسن جیک اور بیم اپر چاسن اور تھلیوں بیرنگ پیڈ چینج کرسن۔ اور ایک سائیڈ جیڑی ہے کنٹینیو کیتی ہے نا، اس نے صرف 10 جیڑے جوائنٹ ہیں نا، او رہی گئے۔ اور انشاءاللہ پھر تساں پتہ کہ میرپور سائیڈ پر دوسری سائیڈ بھی شروع کیتی ہے نے۔ دوسری سائیڈ نی نالی نی کھدائی جیڑی ہے نا، او اج مکمل ہوئی جاسی۔ اے سامنے سارا ویو تساں کی نظر آئی رہیا ہے۔ اس جگہ تک بالکل لین نی کنکریٹ جیڑی ہے نا، او بھی فائنل ہے۔ اور اج میرپور سائیڈ پر کھدائی جیڑی ہے نا نالیاں نی، او مکمل ہوئی جاسی۔ اس تو بعد پھر سائیڈ وال اور چھت نا کم جیڑا ہے، او تساں پتہ ہی ہے کنٹینیو ہے۔ ویلکم آخنا جناب تساں کی نیو ولاگ اچ۔ اور اس ویلے تساں ویو تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ، پلائی موڑ تو جائی رہے ہاں اپنے پروجیکٹ والی سائیڈ اپر۔ اسلام گڑھ سائیڈ اپر سوالٹ نا پہلا سٹیپ سی، او کمپلیٹ ہوئی گیا۔ اور لاسٹ ولاگ تکیا کہ میرپور سائیڈ پر بھی کم کنٹینیو ہے۔ اور اس سائیڈ پر درختاں نی جیڑی کٹائی سی نا، او سدا لگے ہو کہ فائنل ہوئی گیا۔ اور ہن صحیح روڈا نی جیڑی لک ہے نا، او بنتی ہے۔ اجے اس نے اپر فائنل لیئر جیڑی ہے نا، دیکھو جناب، دوسری لیئر جیڑی ہے 2 انچ دی، ایک مزید اس نے اپر پیسی، اور اس تو بعد پھر اے روڈ فائنل ہوئی جاسی۔ پھر اس دیاں سائیڈاں جیڑیاں انہاں پر کنکریٹ کرسن، انہاں دیاں نالیاں جیڑا پانی نا ایگزٹ ہے نا جیڑا او بناسن۔ مختلف جگہ پروں ایگزٹ جیڑے نا او بنتے ہوئے نے، اور درمیان جو روڈ جیڑی ہے نا او اچی ہے اور پانی سائیڈاں پر لگا جاسی، اور ادھروں کیونکہ آبادی نہیں ہے اور کمرشل جیڑیاں بلڈنگاں وغیرہ نا او نہیں ہے۔ میرپور سائیڈ پر تے کمرشل ذرا پلازے وغیرہ بنتے سن، بلڈنگاں وغیرہ بنتیاں سن، اور ادھروں پانی نا ایگزٹ نہیں سی ہوئی سکنا، اس وجہ تو ادھر بڑی نالی بنائی ہے اور اترائی بھی ہے سی۔ لیکن اس سائیڈ پر تساں پتہ کہ بالکل ساریاں سائیڈاں پر زمیناں اور ادھروں ایگزٹ جیڑا نا او بالکل آسان ہے، کیونکہ ادھروں جیڑی پردی لگی ہوئی ہے نا، اسے پردی کی کھولسن اور ادھروں جیڑا نا ایگزٹ بنائی چھوڑسن مختلف جگہاں پروں، اور پانی جیڑا نا آسانی نال ادھروں بارش نال نکلی جاسی۔ اس وجہ تو اس سائیڈ پر نالیاں نہیں بنائیاں نے۔ اس جگہ تک تساں پتہ کہ روڈ جیڑی ہے نا او فائنل ہوئی ہے۔ اور اس تو اگے ہن گیڑا جیڑا نا اس کی سیٹ کرسن۔ بہت زیادہ شگاف سن اس سائیڈ پر۔ اے دیکھنے پیو، اجے تک جیڑے نا شگاف ختم نہیں ہوئے۔ اے ہول، اے پوری سائیڈ، ادھر بھی اجے مزید دیواراں، اے دیکھو۔ بڑی تیزی نال ادھر دیواراں جیہڑیاں بنانے نا کم کنٹینیو ہے۔ اور جیسے ادھروں فائنل ہوسی، پھر اساں گیڑا جیہڑا نا اس کی لیول کرسن پلی نے، اور پھر مڑی کے اس سائیڈ پر اسفالٹ ہوسی۔ اور ادھروں ہن پہنچی آئے ہاں بالکل جناب اسلام گڑھ سائیڈ اپروں پہلی پلی کول۔ جی ویورز، اس ویلے نمبر 1 پلی نی سائیڈ تساں تکنے لگے ہو، اے آلی سائیڈ جیہڑی ہے نا، اس کی مکمل کری گئے نے اور لیٹ نائٹ دسن لگے کہ کم انہاں مکمل کیتا ہوا ہے، تکنے پے او بالکل فریش کنکریٹ ہوئی ہوئی ہے۔ اے دیکھو۔ اور اے جتنے ایسے نا پلر چ، اے سارے پلر بھی لائی چھوڑے نے، اس نے نال سائیڈ وال لگسی اس جگہ تک۔ ٹھیک ہے، اے بالکل اس نی فائنل لک ہے۔ باقی پھر اس نی شٹرنگ وغیرہ کھولسن تے اس سائیڈاں نی جیہڑی ہے نا بھرائی وغیرہ ہوسی، اس تو بعد پھر دوسری سائیڈ جیہڑی ہے نا او شروع ہوئی جاسی۔ ایک سائیڈ نی جیہڑی دیوار ہے فی الحال جیہڑی نمبر 1 پلی سی، اس کی مکمل کیتا نے۔ اور اے سارا کم جیہڑا وے اے راتی کیتا نے۔ باقی اچھا ہن اج اساں کی نا بیس آلی سائیڈ پر ادھروں جلنے آں اور ادھر اساں ویو تکانے آں کہ ویسے سامنے تساں کی ویو تکانا رہیا، لیکن اج ادھروں رستہ جیہڑا نا تھوڑا سیٹ ہویا ہوا ہے۔ بیس آلی سائیڈ پر ادھروں تکنے آں کہ کتنے پتھر مزید اس جگہ پر لائے نے۔ اور جناب، جس جگہ اپروں تساں میں کل ویو تکایا سی نا، اس جگہ اپروں مٹی جیہڑی ہے نا، او سٹی ہے نا، ادھروں ہن بالکل رستہ کونی ہے، او سامنے تکن لگے ہو۔ اس جگہ اپروں میں پہلے تساں ویو تکانا رہیا، لیکن ادھروں وی ہن مٹی سٹنا شروع کری چھوڑی ہے۔ اسے طرح ہن دوسری سائیڈ اپروں سٹسن اور ادھروں وی جیہڑا نا ایکسکیویٹر نا رستہ بناسن ادھروں اپر جانے نا، تاں جائی کے تے اے جیہڑا مڈل والا ایریا ہے نا، اے فل ہوسی، کیونکہ اس نا تساں پتہ نا کہ اے جگہ جیہڑی بنتی ہے نا، اے ساری ایکسکیویٹر سے بنائی سی نے، اور اتھا بالکل ایکسکیویٹر آیا ہوا ہے، اس وجہ تو جیہڑا نا اے سارا ایریا جیہڑا انہاں مکمل کیتا ہوا ہے۔ اے ہن بیس آلی سائیڈ اپر آں اور اے ڈوری بنتی ہے نے۔ اے دیکھو، اس ڈوری نے لیول اپر سارے پتھر لگن لگے ہوئے۔ اگوں پھر اک ڈوری جیہڑی ہے نا، او اس جگہ اپروں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 1 اگست اور دن ہے ہفتے نا، اور تساں نال شیئر کرساں اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ تو لے کے میرپور سائیڈ تک۔ اور اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ سٹارٹنگ نا تساں سارا ویو تکیا ہوا ہے اور کہ اس ویلے میں کس جگہ پر کھلتے آواں اور اس تو اگے مزید جیہڑا ولاگ ہے نا اس کی کنٹینیو کرنے آں اور تساں نال شیئر کرنے آں اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اور اسلام گڑھ سائیڈ نی۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اس وقت تکن لگے ہو اسلام گڑھ سائیڈ پر پلی نمبر 1 نی بیس، اور جیا جا ادھر سٹرکچر بنی رہیا نا، جس طرح اس جگہ کی ساری کی فل کیتا نے، اسے طرح پارلی جیہڑی جگہ ہے اس کی بھی ہن فل کرنا شروع کر چھوڑیا ہوا ہے۔ سامنے ہائٹ اپروں جیہڑا نا مٹی نظر اچھنی ہوسی تساں بالکل واضح، اور اس جگہ پر، اور اسے طرح ہن دوسری سائیڈ پر، اور پھر مڈل جیہڑا نا او بھرن ہوسی، پھر اس سائیڈ پر پتھر لگسن۔ ویسے یہ بڑا محنت والا کم ہے، اج کافی دن ہوئی گئے نے، اور کیونکہ پتھر جیہڑے نا بہت ہیوی نے، اور ٹاپ اپروں پتھراں کی اتھا آننے نے، پھر اتھوں ترتیب نال انہاں کی لانے نے۔ یہ سارا اٹ جیہڑا نا اتھوں بناسن۔ پانی وی جیہڑا نا بڑی رفتار نال آئی رہیا ہے، کیونکہ اتھوں پانی گزری کے جانا ہے۔ یہ سارا ایریا جیہڑا نا اگے، او یہ پارلے ایریے وچ تک پانی جانا ہے، اسے جگہ اپروں گزری کے۔ سب تو پہلے اتھا دیواراں بنائیاں سن، دوئے دیواراں جیہڑیاں بیس وچ پہلے کون سن بنتیاں، اس نی وجہ تو یہ سارا اٹ جیہڑا نا یہ سرکیا سی۔ اور ہن دیواراں بنائی کے اس نی رکاوٹ بنائی نے، اور ہن جناب تساں تکن لگے ہو کہ سائیڈاں پر پتھر بھی لائی چھوڑسن اور پھر اس نے اپر کنکریٹ بھی مارسن تاکہ اس نے اندر پانی جذب نہ ہوئے۔ اس وقت کیا جناب، سارا کم جیہڑا اسلام گڑھ سائیڈ پر ہوئی رہیا ہے۔ اچھا، ہن اپنے سفر کی کنٹینیو کرنے آں تے جلنے آں ٹاپ آلی سائیڈ اپر، اور ادھر تساں کی ایکسپینشن جوائنٹ نی کیا صورتحال ہے، کتنے ایکسپینشن جوائنٹ رہی گئے اک سائیڈ نے، او وی تساں نال ضرور شیئر کرنے آں۔ اس سائیڈ پر تساں تکن لگے ہن پلی نمبر 2 کولوں ویو۔ اس طرح چھوٹا جہا بیم جیہڑا نا، او کنکریٹ آلا رہی گیا ہے، باقی جیہڑا نا سارا فائنل ہے۔ جی ویورز، اے تکن لگے ہو، اس ٹوئے وچ پانی آئی گیا، اس وچ وی آئی گیا، اس وچ وی آئی گیا، اور آہستہ آہستہ جیہڑا نا اے پانی پھیلن لگیا ہوا ہے۔ اسلام گڑھ سائیڈ نا ویو تساں تکن لگے ہوئے ہو، اے دیکھو۔ اے تکو۔ موسم جی تکن لگے ہو کہ بدل جیہڑے نے او جانے ناں کونی لین لگے ہوئے۔ تھوڑی تھوڑی دیر بعد نا بارش سٹارٹ ہوئی جانی ہے۔ اے ایکسپینشن جوائنٹ ہے جناب، تساں کی ساری ڈیٹیل کل وی دسی سی، کنکریٹ پروسیس وی جناب اس نا شروع ہے اور اسے طرح ون بائی ون کری کے، اور اک سائیڈ جیہڑی ہے کنٹینیو کیتی ہے نا، اس نے صرف 10 جیہڑے جوائنٹ ہیں نا، او رہی گئے۔ اور انشاءاللہ فیر تساں پتہ کہ میرپور سائیڈ پر دوسری سائیڈ وی شروع کیتی ہے نے، فیر اس سائیڈ پر وی انشاءاللہ ادھر اسن اور اس طرح مکمل ہوئی جاسی۔ بہت تیزی نال کم رٹھوعہ ہریام برج نا مکمل ہونے نی طرف جائی رہیا ہے۔ موسم نی سختی وی تساں نے سامنے ہے، ساون نا مہینہ ہے، بارشاں وی بہت زیادہ ہوئی رہیاں۔ اج راتی وی کافی زیادہ بارش ہوئی ہے، تکن لگے پانی جیہڑا نا او کھلتے آ ہے، لیکن کم جیہڑا ہے او کنٹینیو ہے۔ اور اس جگہ پر جناب کرین جیہڑی ہے نا او کھلتی ہے، کیونکہ اس جگہ تک لائٹاں جیہڑیاں نا لائی چھوڑیاں۔ اور اے جیہڑا اساں ویو تکیا ہویا نا، اے اس تو اگے نا تکیا اساں، اس جگہ تو اگے نا جیہڑا کہ دوواں سائیڈاں لائٹاں بلنیاں ہوئیاں۔ جی ویورز، اج بیرنگ پیڈ چینج کرنے آلا کم ہے نا، او وی کنٹینیو ہوئی رہیا ہے۔ اور تھوڑی دیر تک جیہڑا نا کم کنٹینیو ہوئی جاسی۔ اے جیہڑی فولڈنگ لگی ہے نا، اس فولڈنگ چوں بندے تھلے جاسن، اس سائیڈ اپروں وی اور اس سائیڈ اپروں وی، اور بیس چوں جائی کے نا تے لاسن جیک اور بیم اپر چاسن اور تھلیوں بیرنگ پیڈ چینج کرسن۔ اے اک نواں کم جیہڑا ہے او شروع ہونے آلا ہے، تساں کی دسیا ہے کہ بیرنگ پیڈ چینج کرنے نا کم وی اج کنٹینیو ہونے آلا ہے۔ اور بیس وچ تاں تساں پتہ ہی ہے کہ بہت زیادہ پانی ہے اور اتھوں اپروں ٹاپ اپروں جائی کے تے بیرنگ پیڈ چینج کرسن۔ اچھا، ہن پہنچنے آں میرپور سائیڈ اور ادھر نی اپڈیٹ وی تساں کی دینے آں۔ منگلا ڈیم نا تساں ویو تکن لگے اور اج ٹوٹل ویو چینج ہوئی گیا ہوا ہے۔ اگے رستہ جیہڑا نا شارٹ شارٹ جیہڑا نا اس نے وچ پانی سی، لیکن اج کمپلیٹ بھرن گیا ہوا ہے، تکو ہاں۔ اور میرپور سائیڈ اپروں جیہڑا دوسرا پول ہے، اے تکنے پے، اس نے کول پانی آئی گیا ہوا ہے۔ اور پچھے اس سائیڈ اپر اک پول جیہڑا نا او باہر رہی گیا ہوا ہے۔ اس وقت تکن لگے ہو جیہڑی جری کس آلی سائیڈ ہے، اے سامنے جری کس نا بن ہے۔ اور سب تو پہلے جسلے پانی جانا نا، سب تو پہلے اے آلا جیہڑا حصہ ہے نا، اے فل ہونا ہے۔ جری کس تو صحیح ٹاپ اپر پانی جانا نا، فیر ادھروں پریشر پانی نا ادھر اچھنا ہے، تے فیر اے سارا ایریا جیہڑا نا، اے فل ہونا ہے۔ پہنچی آئے ہیں جناب میرپور سائیڈ پر، انٹرنس نے اوپر، اور سامنے سائیڈ پر سے پتہ کہ اسفالٹ پروسیس بھی کنٹینیو ہے۔ لاسٹ ولاگ اس کی کمپلیٹ ڈیٹیل دتی سی۔ اج تیسرا دن ہے اسفالٹ نا۔ یہ سارا ایریا جڑا اج انہاں کور کیتا ہوا ہے۔ اس جگہ پر سٹارٹ کیتا سی نے، اور اچھا ہن جلنے ہاں بالکل اینڈ پر۔ اے جڑی سامنے تساں کی لائن نظر آئی رہی ہے نا، اس لائن پر جناب اج جس ٹریک پر میں چلی رہیا نا، اس نے اپر اج ڈبل لیئر بھی پیسی انشاءاللہ۔ میرپور سائیڈ پر جس طرح کہ تساں پتہ نا کہ ترے لیئراں پیسن اور دوسری لیئر جڑی ہے نا، او اج بھی انہاں اس نے اپر پانی ہے اور اس نا نشان جڑا نا، او انہاں اتھا تک لائی چھوڑیا ہوا ہے۔ مڈل لائن جڑی ہے نا، او کڈی دتی ہے نے اس جگہ تک۔ سائیڈ والا سریا جڑا ہے، او لئی کے آئی رہے ہیں۔ اور اج تے جناب بالکل مکائی چھوڑسن دوسری سائیڈ، کیونکہ اس سائیڈ نا نشان جڑا نا، وہ اج لگی گیا ہوا ہے۔ اے تکو، دوسری سائیڈ نی نالی نی کھدائی جڑی ہے نا، وہ اج مکمل ہو جاسی۔ اے سامنے سارا ویو تساں کی نظر آئی رہیا ہوا ہے۔ اس جگہ تک بالکل لین نی کنکریٹ جڑی ہے نا، وہ بھی فائنل ہے۔ اور اج میرپور سائیڈ پر کھدائی جڑی ہے نا نالیاں نی، او مکمل ہوئی جاسی۔ اس تو بعد پھر سائیڈ وال اور چھت نا کم جڑا ہے، او تساں پتہ ہی ہے کہ کنٹینیو ہے۔ اور اس سائیڈ پر ایگزٹ پوائنٹ، سائیڈ وال جڑی ہے، اس کی کنکریٹ فائنل ہوئی گئی ہے اس جگہ تک۔ اور بس جسٹ ہن اے لا حصہ رہی گیا ہوا ہے، جس نی سائیڈ وال انہاں فائنل کرنی ہے۔ شٹرنگ اس ویلے پٹن لگے ہوئے ہیں سائیڈ وال نی۔ اور لاسٹ سٹیپ لائی کے اس سائیڈ نی سائیڈ وال جڑی ہے نا مکمل ہوئی جاسی، اور پچھے پھر چھت رہی جانا میں، چھت کی جناب کنٹینیو کرنے پے، اور اس سائیڈ پر اج کھدائی فائنل ہوئی جاسی۔ اچھا، ہن مزید اگے جلنے ہیں۔ سائیڈ وال ادھر بھی بالکل قریب ہی پہنچے ہوئے ہیں۔ اور اس سائیڈ پر شٹرنگ جو ہے وہ چینج کرنے کا پروسیس کنٹینیو ہے۔ اور مزید ریتا آئی گیا ہے، یہ سارا سٹاک سٹارٹنگ تو تساں تکیا سی کہ اتنا زیادہ سٹاک آئی رہیا سی اور دوواں سائیڈاں پر ریتا بھرن لگے ہوئے ہیں۔ پہلے کیمیکل لائی رہے ہیں اور پھر ریتا بھری رہے ہیں، اور اتھا تک ریتا ہن مزید آئی گیا ہوا ہے۔ اے سی کمپلیٹ اپڈیٹ پلائی موڑ تو لئی کے میرپور سائیڈ تک اس لے پہنچی آئے ہاں، اور رستے چ کیا کیا کم ہوئی رہے ہیں، ساری ڈیٹیلز انہاں نال شیئر کیتی ہے۔ ہن اس ولاگ اتھی اینڈ کرنے ہاں۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوئی اس نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔